من همین تو همین کار گفتی نسبت من همین کار کردی من ای تو خفه‌ام ولی همین سوال من در شما هم باید جواب دیه که شما کی گفت که من دعوت کنی برای چی قدم قربان پیشنهاد کند که پروانه با من دویت سرایت قبول میکنید انا میخواد روبرو ماشینو انا میخواد اومده استیان انا میخواد ام بعدش پروانه تو دتانات لباس پیراهن اروپایی اینجا تو اینجا رازریز شляпа دستات وای دکونه تو گرمی بیا کچای دادم بودم اوچا من مدل کا بگو بودم ایداکی من مهری ده حکومت دولت دروغ نیست البته دروغ امضای دولتی دروغ نیست حکومت هیچ وقت ای پیش خودش من نمیفهمیدم اینا از پشت من کار میزدن شاید من دیرم ای کار میموند با ولی دوستان شخصانی که ازار ایگره را سرفرا میروند و در بازی ها شوق دارند برای شما یک بازی نو توصیه میتونم که سیلکش در کامنتری هم موندگی است میدروین رجیستراسیون میکنین 500 روبل اولین پرداخت برای شما 1500 روبل دیگه پدرکه میکنه این بازی نو دوستانی عزیز شانسی برد کردن بنهایت بسیار مرحمت شخصانی که ازار ایگره را سرفرا میروند بدروین در پایین کامنتری بازی کنین و صاحب پول بشین زنده و سلامت باشین. با عرض سلام و احترام خاصه حضور یک شما تماشابین همیشه فعال کانال مهراب رو تو جای میدونید برنامه ما ستاره عنوان دارد و در اینجا مهمان میشوند که با یک مهارت خوب با یک حاضر جوابی میتونن همه ما رو شاد سازند. در اینجا قرار دارن آوازخوان و علیه صنعت تاجیک پروانه تاج‌الدین دختری شادروان تاج‌الدین محیدین قرار دارند و با درخواست بپایان شما ما توانستیم باز این نفر رو به مهمانی دعوت سازیم چون ما 7 ماه قبل با هم صحبت نبودیم و از نوگونی‌های یکدیگر با خبر نبودیم اینک باز فرصت دست داد پروانه رو به برنامه دعوت سازیم. خوش اومدید. سلامت باشید زنده باشید رستم جان. چی حال دارید؟ خوب هستید؟ در این 7-8 ماهی که با هم نبودیم ندیدیم چی حال دارید؟ چی نوگونی‌ها شد؟ خوب نوگری‌ها زیاد خیلی زیاد شما هم خیلی دوست هستید که کم خبر میگیرید که کدام وقتی که شما مخلصاتون و подписчикاتون و همون ابونچیاتون شما تو سخت نگیرن که فلان آدم دعوت نکن شما یاد ما نمیکنید برای همین سرکاری و سرتشویشی است ما پیش از همه از نام خود و از نام کلی پادپیچکان کانال مهراب رو پروانه نازنین رو با جشن زودروزشون تبریک و مبارکباد میگیم. سلامت باشید رحمت کلان دایتون هستن البته گل دستت کردی دوستان آزیر کارگردان خواهش کردم میرسم تشکر. بیاید سوال جواب رو شروع میکنیم. پروانه تاج‌الدین خود رو در یک سال تغییر داده است با مردم گفته میتوانید که چی رو در حیات خود تغییر داده؟ بهترش من خاموش هستم شما خود حرف زنید. یعنی تغییر دادن نه در حیات چی رو تغییر دادن در حیات فقط چی میگن رجای کاری بعد نه بسیار چیز من تغییر دادم بسیار چیز تغییر دادم. خوب فکر کنید. من دوست رو از دشمن فرق کردم در یک سال اخیر. رفیق کی است دوست کی است دشمن کی است من همین چیزا رو فرق نمیکردم بین دوست و دشمن. من فکر میکردم که همه دوست است در روی دنیا تمام این نفر همه دوست است ولی در همین برای یک سال من فهمیدم که دو طبقه آدم میشه دو طبقه این طرف دوست میشه این طرف دشمن آدمای دشمن کی مثلا تا حسودی میخورن با پیشروی تو با بردباری تو خوشحال نمیشن بدحال میشن خفه میشن ناراحت میشن زیق میشن مثلا چه بگم با شما که تو همین تو زبون توچکی همه میفهمن بخیلی میشن همه خیلی میشن. یک قسمش از این یک قسمش دوست همون دوستایی که از اول قطعی دوست بود تا آخر دوست موندن هیچ وقت خرسند شدن هر یک پیشروی هر یک کاروباری در زندگی تو هر یک و شخصی و کاری و هنری فقط تبریکات فقط سخنای نیک سخنای خوب گفتن ولی در این طبقهش که دوست بودن نقابی همون دوستی از روشان گرفتن دشمن بودنشان بخیل بودنشان نشان دادن. یک درس کلان در زندگی برای من شد چون که من همه چیز در زندگی میدونستم ولی بازم آدمیزاد میگه که تو نفس آخرین هر چقدر میگه هنری یادگیری هر دنیا آدم شناسی کنی کم است چون میگه که من همه چیز میدونم ولی آدمیزاد خوب نمیدونست از حالم نمیدونست همین چیزا من فرق نمیکردم فکر میکردم که من که با همه دوستم همه دوست میدونم فکر میکردم که همه رو من دوست میدونم. با خلاصه اومده که خود رو تغییر دید. بعد با خلاصه اومدم که از همونایی که به من فایدهشون نمیرسه ضررم نرسونن از اونها دور شدم. فاصله گرفتم دور شدم یعنی فاصله این قد میگه فاصله 1 متر 2 متر 3 متر من اصلا کیلومتر دور شدم از اینا که حتی باهاشون صحبت هم نمیکنم حرف هم نمیزنم میگن که توجیکو بوس کم چهچهش کم اونایی که دوستم با من اونایی که رفیقم با من هم دوست رفیق خیلی کی بودن هم خیلی موندن با من که منم با اونها هم خیلی
با اینو نزدیکم، با اینو رفت آمد میکنم، با اینو اشتخاص میکنم مثل قبلی. تغییرات در جدای ایجادی، تغییرات در زندگی، تغییرات در کار، در همه چی. وقتی پیشروی یک آوازخوان رو نمیخواهند، خود خلاصه کردید که کی نمیخواهد؟ بیگانه یا که اطرافیان حدودی شو بیزنس یا اینکه خشتابور و یا اینکه اون نفر دیگه؟ میدونی یک چی هست، مثلا آدمی که پشتی پرده هست، پشتی این کامیرا هست، اینو میگن مخلص، اینو میگن شنونده. هست مخلص و اینا فرقش باید دونیم. هست مخلص یعنی که اون آدمی که میخواد یا شنونده تو هست، که میخواد یا گوش بکنن، میخواد در انتظاری صدای تو هست، در انتظاری حتی یک لحظه دیداری تو در یوتیوب هم باشه، در اینستاگرام، در هر جا که باشه، در کانال‌های مثلا اینترنتی. هست آدمایی که شنونده، تاجیکای ما میگن ozmutchi که شنونده هست، شنونده. ولی راستی گپ در همین اینو اصلا کار ندارن. اینو عموما با خواننده و با حافظ کار ندارن. اینو اگر صدات هم که دوست ندارن، خواندن هم که دوست ندارن، وقتی یک جا میبینن میگن این فلانچه یا میخوان که بیان با تو عکس گیرن، میخوان یک بار سلام علیک باشن، میشن یک بار پهلوی تو بشینن. ولی بدبختی در اینه که وقتی یک پیشروی میکرده، من در بیزنس در این چیزا من احساس نمیکردم. همین سطح شو بیزنس من همه میگفت، از اول هم میدونستم، مثلا روسیه، خارج اروپا میدونستم اینش با اینش بخیل میکنه، اینش در کانسرت کاری میکنه، پولی مثلا کلان میتن که اما همین حافظ برآمد نکنه در روی همین صحنه، من باشم این نباشد که من قبول کن. همین چیزا بود، من میدونستم. من فکر نمیکردم که در مویا مثال همین چیز هست. یکی کاردی اولی که در پشتت میزند این درون خودته، بیگانه نیست. با ما میگه هر چی کرد آن آشنا کرد. در مو نزدیکترین آدم، نزدیکترین خشتبار، نزدیکترین درون خودت، اویله خودت کارد میزنه ای پشتت. دستگیری نمیکند. مثلا دستگیری هم که فایدهش هم که هستید، ضررش نرسانه نه، همون کارد از پشت میزنه. این بدترینه. وقتی میگن که چنار از درون خودش میسوزه، وقتی برای تو رستم که برادر دستگیری نکند، تا پدرت، مادرت، که اویلت، خانومت، زنت اگر دستگیری نکند، تو فکر کردی که تو همسایه احترام نکند، همسایه میکند احترام؟ نه. خیزت توی در پیش همسایه، در پیش کسی دیگه گپوی مثلا نسبت تو قبیح بگاد، یک گپوی پست بلند ناجو بگاد، اگر همسر خودت یا که برادر خودت یا که خواهر خودت مثلا ده و یا تو احترام میکنن، نمیگه این خیلی پس یک آدمی وای بوده. ولی با مرور زمان وقتی که آدم راست باشد، یک نقاب داشته باشد و همین چخل که اومدی خاکسار تا آخرم که خاکسار رفتی، فهمیدی همون تا آخر که رفتی خودش بین اینقدر زیاد نه. اون پیش میگفتن که در 40 سال میبینی اینه، در همین 4 ساعت میبینی. مردم خودش میفهمد که نقاب داره و کی بی نقابه، کی خاکساره، کی ایمون روی چخل که هست از زندگی. من این چیزا خفه نمیشم. این برای من همین داخل صنعت دارم شو بیزنس در اومدن یک میدونی یک درسی کلان شد برای من. من همیشه ممکن فکر میکردم در یک روزی ممکن تنگی میشد که من نمیفهمیدم اینا از پشت من کار میزدن، شاید من دیرم ای کار میموند بعد. ولی وقتی داخل شو بیزنس شدم، من این آهسته قدم به قدم اومده در یک مرحله رسیدم که من فهمیدم که همینا دوست نمیدن من، اینا بخیلی میکردن، اینا دوست نبودن، رفیق نبودن. اینا هر ساعت هر لحظه میتونن که مایده با آدم میگن کم زهر میتن که بین وسط چند سال میمورد که با بای میرد. اینو همین خیلی بودن، اینو همین زهرک داده که همین قطعشون ده همینه که من همین آنتی زهر بسیار مینوشم. پروانه شما خاموش شیشته میتوانید وقتی این چیزها رو میبینید؟ نه، من میدونم یک خاراکتر دارم که خاراکتر من چی خیلی من وقتی از آدم نور خفه میشم، وقتی من یک چیز میفهمم نسبت خودم، من آرام شیشته نمیتونم. من همون آدم در روش میگم که گوش کن، من همین تو همین کار گفتی، نسبت من همین کار کردی، من ای تو خفه‌ام روی روز در پیش خدایم، در زمین پیش بنده هاشم، تو همین کار گفتی کردی، من ای تو خفه‌ام. تو دیگه بار من آدم خاطی نزدیک نمیشم، نه قدش دیگه میشینم نمیخزم، نه نه به خاطر این نه که من کینه نمیگیرم، روحان نمیتونم دیگه هم آدم قطعی وقتی آدم قطعی روبرو زنم گپ زدن نمیتونم. میدونم چی فکر ای بجای وای من ایزو میکشم، من شرم بیا که بولین چخه من قطعی ای تحت دل من گپ زنم که صحبت کنم. وقتی من میدونم که همین آدم نسبت من این وای نیست، مثلا صمیمی نیست، خودی من هر چی که در این نقل کنم، هر چی که گویم، هر چیزی که در نسبت اویلام، نسبت خودم، نسبت کارم، ایجادیاتم
من در روی وای خوندن میگیرم که بخیلی که تو هیچ کسی ببینی من نمیتونم خیلی کردم من نمیدونم برای این کار کردم باید آدم چقدر باید درویه باشه باید یک نقاب داشته باشد من نقاب در خونم ندارم ولی رفته ای کرون همین پیش ای سال 5-6 تا نقاب خریدن در بهترین پروانه منبری مهرپرو منبری هست که بسیاری ها رو توانست که در جدای صنعت در پیش چشم مردم شناساند این مینت نمیشود شما به خود سخت نگیرید کانال مهرپرو با پای قدمایا رخشوی شوبیز شما امروز در پیش چشم تماشابین بعد اینقدر محبوبیت شناخته گشتید بین خلق شما با صدای بلند گفته میتونید که این همه پیشرویتون شناخت شما از حسابی کانال ما بود بله چی برنی چون آدم باید تنته باشد چرا دیگر سرآینده ها به عهده نمیگیرن با گردن نمیگیرن من دیگه سرآینده پول خودم بود هنری خودم بود نه من یگان سرآینده با پول خودش نکرده غیر من یگان سرآینده همش اسپانسر داشتن دارن و خواهند داشت اونها مو و لیکن این چیزای همه میدونن لیکن وای میچه تان دادن در کار تان دادن حتی اگر حتی یگان آدمی مثلا پولدار باشد و دودگی باشد مثلا آدمی که نمیشه سرپرست دارن دیگر دارن یک بعضی جوش ممکنه که میگه سرپرست نام نگیره بعضی جوش هست که یک فیرم‌های کمپانی مغازه‌های یک چیز سرپرست همینویا برای چی میرن تبلیغات میکنن که رکلام اینا رکلام میکنن که فلان مود سرپرستی مثلا کنسرت مو فلان برای چی شما مند سرپرست نبودید شما مند یک راهنما بودید دوستان عزیز جستجو کردن اویاکاسا امروز برای کلی آدمان مشکل شده است و فکر میکنم که اویاکاسای محمد یگانه اویاکاسایی است که مشکل شما رو با نرخ‌های ارزان و اسکیدکای همه وقتینه شاد میسازد پس شما میتونید به ملال بر رقم‌هایی که در روی اکران میگذارم مراجعه کنید از نام کانال مهرپرو گپ زنید اسکیدکای بابوگی کردن میگه راستی گپ ما پیش شما سرود ضبط کردیم یک سرود یک تا دو تا سرود ضبط کردیم یک تا کلیپ کردگی بودیم ولی من میگم که همین چیزا من این قضا اهمیت برای دوستا گفتم رفیقا گفتم بیا تدخل هست مثلا یک کاراوکه اونجا میشیم موسیقی یک میخوندیم صدات خوبه بیا یک تصور که میکردم و همین چیزا من مثلا جدی قبول کردگی نبودم در خودم در پشت زندگی کارم یک وقتی شما منو دعوت کردی من نمیدونم برای چی شما کی در دل شما دوخت که شما منو دعوت کنیم من حافظه نبودم من یگان سوای نبودم یک زنی خونشینی صاحب کار و یک زندگی خودم میبردم ولی همین سوال من در شما باید جواب دیه که شما کی گفتی منو دعوت کنی برای چی بسیار خوش سخن بوده در حقیقت انمو صحبتی پرمضمون شما با مردم پسند اومد و شما رو دوست داشتن و ما رو زیاد میگفتن که پروانه رو با برنامه شما هم بگردن میگیره که ای پشت من پروگرام شما هم همین واو شد تا اومدن من پروگرام شما این واو نبود همین بعدی من اومدن منو صحبتای و جنجال و دعوای انا صحبتون پروگرام شما هم خیلی بالا منبری ما بسیاری می اومدن میرفتن این خیلی که بعدی من شد این خیلی نبود بعد لیکن یگان تشنه میگفت که همین منبر با من سهم گذاشت من فکر میکنم که هم شما و هم ما توانستیم که در یک جایگی سهم گذاشته انا دیدی وقتی که آدم صمیمی میبینه شما قطعا من صمیمی بودم من قطعا صمیمی بودم من آدمی تنته هستم هستای کلمه‌ای که میگن که آدم یا تنته یا که هیچی وایش نگم که چی یا که هیچی من آدمی تنته من هر کسی که برای من یک خوبی میکنه هر کسی که برای من یک من حتی فرزندم نمیگم که او فلان من آدم همین خیر روز ده همین فلان جدا مثلا یک تا پاکتی منو برداشت میو که من یگون گپ خوب گفت یا که همون یگون دورو آورده شد تو یک بچه‌ها تو نصیحت کنی که همین آدم هر گزیده احوالش خبر گیره یک وقت زندگیش وضعی میشه رفته همین آدم ده کمک کنی به خاطر که وای دستی کمکش دم راستگی آدم باید میندار از زندگی میندار از همین آدمای گرد اطراف باشه برای چی و وقتی شما من پروگرام شما اومدم بعدی پروگرام شما هر گوشه من راست گپ میزنم بعدی پروگرام شما من در دیگه باور کنید شما من در تاکسی شدن نمیتونستم من در ماشین شدن نمیتونستم در یگان بازار میبرم روز شد که همین من دروغ نمیگم همین بچه اما که قطعا موزیکانت مون نمیگرده یک جویا بودیم در ماشین انا میخوام روبرو ماشین و انا میخوام اومده استیان انا میخوام ام بعدش پروانه تو جین اینم پروانه اون پروگرام مهرپرو پروانه هم میخوام همون روز یک 10-15 آدم دستکتی نشون داد همین بچه هم گفتی نگاه کرد اپاش تمام تو زویزده شدی و همین خاطر من نمیگم که نه من خودم زویزده شدم نه شاید که نصف زیادی
شاید 80% شاید 70% مخلصای من از پشتی وای باشد، برنامه شما باشد. شما گفته میتونید که پروانه کی بود و کی شد؟ نه من پروانه بودم، پروانه موندم. من کی بود و کی شد ندارم. من کی شد بود، حالا هم کی شد کی بود نه. همین خدا با شکر زندگی خوب داشتم از اول تا آخر. کچای دادم بودم. اوچه من مدل که میگفتم ایدکی. بسیار خوش سخنه. راستی گذشته خود رو فراموش نکرده؟ آخه من چه گذشته فراموش کنم که مثلا زندگی خوب و شیرین گذراندم. من یگان زندگی من یک در زندگیمون دو تا بدبختی بود، دو بدبختی که که قامتی ما یک کمک شکست و مثلا بود. این یکیش گذشتن پدرم بود، یکیش گذشتن برادر بزرگیم وایدو. الله رحمت کنه. روشن شد بود. همین دو شکست داشتیم دیگه. هزار بار شکر فرزندای سالم دارم، زندگی سالم دارم، شوهر خوب داشتم، پدر خوب، مادر خوب. کمبودی نبود. خداوند همه تا آخر برات با همه ایمیل. جوانی زود میگذرد، جوانی هم خیلی زود میگذرد دوستم جان. که آدمی زود در جوانی فکر میکنه که هیچ وقت کسل نمیشه، هیچ وقت مریض نمیشه، هیچ وقت من پوچم درد نمیکنه، میگه پوچم درد میکنه، من نخ نمیشم. این گپا 40 گذشتی پوتم درد میکنه، سرتم درد میکنه، میونتم درد میکنه. فقط یک چی ارزو کردم در کار، چی دعا کردم در کاری که فرزندای خوب و سالم تیاد، خداوند عقل سالمشان تیاد که در پیری آدم خوری نکشه. برای که پیری وقتی آدم خوری کشید این بسیار بدبختی، یک فوجیه بزرگ میشه. و من فکر میکنم که ما پدر بسیار احترام کردیم تا دم آخرش. هر چی که از دست ما اومد احترام و حرمت پدری فرزندی به جا آوردیم. تا حاضر مادر من در 78 رفتگان تا حاضر راست همه ویتامین ها میتیم، ما میخوای خوش رو نگاه میکنیم، ما وای رستوران ها میبریم. ما روزی نیست که من پریرودا میرم آدما دوست رفیقاشون قتی روان، دوست پسر و دوست دختر و شوهرشون قتی، من مادرم قتی میرم. من مادرم میگیرم میبرم، خواهرم میگیرم میبرم. رستوران ما قتی و یک کیفیت میبینم. مثلا رومیت میبرم، نورک میبرم، ورزا میبرم، قتی مادر خودم، قتی خواهر خودم، قتی مثلا عمکم میرم. من این کیفیت میبینم. برای همین فکر میکنم که وقتی پدر و مادر خوب نگاه کردی نباید که فرزندی منم و در وقت پیریم مثلا منو بد نگاه کنن. هر چی کاشتی میگن هوای میگیری. هر چقدر که با پدر و مادر رفتار کردی آدم در پیرش همون چیزا میبینه. میگن که اول بو بینجای خود بعد بیمون پای خود. این مثال در حیات شما یگان مرتبه روبرو شده است؟ من با همین مثال زندگی میکنم. جایی که روید که شما رو خوش ندارن؟ من یک عجیب احساساتی سخت دارم. من حسیاتم بسیار بلنده، بسیار. من تمامی دوست رفیقا، خانواده، اولاد همه میدونن. مثلا دوستم جان اگر تو زراز 200 متر پایینتر اومدن گیری من میفهم که تو از اومده من چی سوال میتی، کدام نیام ایرود میفهم. من حسیاتم بلنده، من حس میکنم همین چیزا. برای همین من آدمی که من دوست نداشت کو، آدمی که با یک نگاهی بد اگر من نگاه کردم از پشت نگاه میکنم، من از پیش همیشه حس میکنم. من خیلی خونه این آدم نمیرم، من معرکه این آدم نمیرم، من قطعی آدم چیز نمیکنم. یک بار علنگه گرفتن به قول زجیگاتل نشدن پروانه با چه خاطر بود؟ با خاطری که من خودم زجیگاتی من فقط همین کودکی میفتم. من وای میگفتم در کی وای در همین جمع اومدی دوستا و رفیقا خشت برا همینو من نام زجگال کمون بودم. زجگال که زجگال تیز آتش میگیرد، تیز آتش نه آتش میگیرد. مالی میتونم که در یک دقیقه همون آدم هم سفید کنم، هم سیاه کنم، هم سر سود برام وارد سالتیم چند سال با آورده و اپرادر که آف کنم. خاراکتر من خیلی زجگال کنم. یعنی که خیلی من دم کداش نمیتونم، بی گپ نشته نمیتونم، بیفرا میشم. شب میبینم میگم برای چی من مونداشتم، برای چی من فشار خونم رفته بلند دورینی بلند شه. های بعد یادم میرسه که من همون دهم کروگ گشتیم، همین ایموشن ما احساس قطعی من ایموشن با قطعی گپ میزنم، احساسات قطعی گپ میزنم. بعضی وقت همین دستاشکا هستن چی میگن وای دستاشکا برده میرسونن، ها میوارده میرسون دیگه. همین اینترنت مغازه میگن مغازه زنگ میزنم که وقتی زنگ میزنن آدرس میگن اپا ماشه من همین خیلی گپ میزنم. بعد دیمورا زنگ میزنم که دادر جان تو فکر نکنی من خاطر جنگ کردم، من مدل گپ زنیم همین خیلی میگه اپا سختی بعد رفتی کم تاریخ پاس من از میگم سختی گپ زنیم همین خیلی. من با سیاست گپ میزنم، بلند گپ میزنم. بسیاری آدمایی که من نمیشناسن فکر میکنن که من جنجال کردم قطعشون نمیکنم، به احترام گپ زدم. بخت، دارایی، خانه، ماشین، ثروت، پول و مال جزئی خوشبختی انسان میگویند. نه یک جز است. نه این جز نیست، این دروغ است.
ҳаст одамое ки шавҳар дорад, кӯдак дорад. ман дидагиам дар як хонаҳое зиндагӣ мекунад ки масалан дару тиреза надоранд. ман дидам ҳамихел берун ай шаҳр як қадам берун аим шаҳр ман дидам ҳамихел яке хушбахттарин зананд дар рӯи дунё. масалан як зиндагии сода доранд, як зиндагии мисол осоишта доранд. зан шавҳар якдигарро дӯст медоранд. ҳамин чизе ки ҳамун шавҳараш меёвад ку як даҳан ноне ки меёвад ҳавоя ба чӣ қадар медори хурсандиву хушбахтӣ мехӯранд. аз ҳама ҳамин гапу ҳамин чизо дур ҳастанд. одамизод ҳар чӣ қадар зиёд мол ба моли дунё дода шавад, ба молу мулк зиёд дода шавад, ҳамин қадар сер намешавад. ҳеҷ вақт камай мегӯяд. вале як чиз ҳаётон набуроде ки пул одама шаб дар ҷойгоҳ хушбахт карда наметавонад. пул рӯз дар дарди тия мумкин мехарад, намехарад не ти як дору як қурса мегирӣ, як соат ним соат дарди тия мегирад, вале дармон намешавад. пул дардта мегирад, вале дармони ту намешавад. масалан пул тия соҳиби дӯст мекунад, вале дӯстои самимӣ намекунад. ту метавонӣ ки ба пул ва як ресторан барӣ, як тӯҳфа кунӣ, як телефон харӣ, як чӣ харӣ ки вай дар ту дӯст шаваю, лекин вай самимӣ намешавад. вай ба хотири пулут мебиёяд, ба хотири моли ту наздик мебиёяд. ба ҳамин хотир ҳеҷ вақт пулу молу хонаву мошину ин чизо одамда хушбахтӣ оварда наметавонад. дипломҳои Парвона, сипосномаҳо, умуман пешравиҳое ки мо дар як соли охир дидем дар ҳаёти шумо бисёр моро хурсанд гардонд. ин пешравиҳо бароятон осон ба даст омаданд ё бо душворӣ? рости гап як чӣ бигӯм, ягон ҳаст пешравиҳое ки ба осонӣ ба даст меояд, ҳаст пешравиҳое ки масалан пули неву мантиқӣ агар гӯем агара масалан русо мегӯянд ки физически ҳастаю моральнич ҳамин мантиқӣ мешавад. ҳамин мантиқа масалан якҷо як дӯст як чӣ мега як чиз ҳамин пешравӣ ҳамин чизо ба нигоҳ мекунӣ бисёри одамо хуш намеояд. бисёри дӯсто, бисёри одамое ки дар ҳамин соҳа ҳастанд бисёр вақт мефаҳмам ай пушту мефаҳмам мегӯянд ки фалончӣ вай чӣ гирифта, вай дипломи чи, вай сипос. вақти барои ҳамон одами вай дан бояд як кодекси ҷиноятӣ кушоянд. вақти ҳукумат як давлати соҳиби истиқлол, як давлати демократӣ ба як нафар пас ино фикр ино мегӯянд ки вай чие вай ҳеҷ чӣ нест дуруғай ку. вақти коғази давлатия, вақти сипоснома, ифтихорномая ҳукумат давлат вақти тия ҷоиз медона ба ту метия ки унҷо муҳри давлат ҳастай, унҷо имзои ҳукумат ҳастай, ино мегӯянд вай чия вай як дуруғай ку. барои ҳамин вай чӣ мегуфтагиё бояд як кодекси ҷиноятӣ кушоянд, чунки муҳри ҳукумат давлат дуруғ нест, имзои давлатӣ дуруғ нест. ҳукумат ҳеҷ вақт айпеши худаш ҳамин хел як кас айпеши худаш як чиз имзо карда муҳри давлат дода як кас дар бароварда ифтихорнома ва сипоснома наметиҳад. бо сад боварӣ ай сад мактабо мегзарӣ, ай сад экзаминову тестоту мегзарӣ. ман намедонам, шояд ман дар хона шидагим, шояд тагу тори мана ҳама экзамин мекунанд ки чӣ кор мекунад, дар чӣ дасташ мерасад, куҷо меравад, суҳбатош чӣ хел ҳастай, масалан рафторош одобуш чӣ хел ҳастай, либос пӯшиданаш чӣ хел ҳастай. шояд ҳамаи ҳамина ба назар гирифта дар маъракаҳои давлатӣ ҳукуматӣ дар чорабиниҳои давлатӣ масалан даъват мекунанд. мерем мо хизмат мекунем, мо мерем баромад мекунем, ба мо сипоснома метиҳанд. барои ман як ифтихорай. ман фахр мекунам ки ай ҳамин ҷиҳат ман фахр мекунам ки бисёр саром баланд дар осмона ки дар байни як сол яку ним соле ки масалан шояд дуюм сол рафтаиста ҳофизагӣ дар ҳамин соҳаи шоу бизнес дохил шуданам. ман камай зиёда аз мумкин 10 ифтихорнома гирифтам, сипоснома гирифтам. ба ман мукофотҳои пулӣ метиҳад ҳукумат. давлати мо ба ман мукофоти пулӣ метиҳад дар ҳар як баромади кардагӣ. чунки шумо фаъол ҳастед дар ин барҳо. як чизи дига бигӯям ки ҳоли бо як секрети дига дорам ки махфӣ ки ҳар як конверт, ҳар як муҳаббатномаи ҳамин пулие ки аз тарафи ҳукумат барои баромадое ки ман кардагиам, барои ҳам як бо ба вай овардани мо мисол хонандао ҳофизо ба ваҷ овардану бо ба ҳамин зиёдтар кор кардан мо додагиям. ман ҳаминоя харҷ накардам. ман иноя амонат дар хона мондагӣ. ман гуфтам ки агар писар ман зан додам, гуфтам туи арӯсӣ кардам, ман ҳамина дар дасти келинуму ба писарам метавонам ки ин пули давлатай, ин пули давлати мояе ки баракат дар
таги сартон монед. албатта он ҳам ба сад боварӣ ба дасти шумо бале мерафта. бале бале ман Ташаккур фахр мекунам Парвона. аз ин чиз. суруд замзама кунед. عجب خوش گپی یار مزه دارد غزل پوش غزل نوش لبی یار مزه دارد سری راه چه زیبا گلی سوری شکفته عزیزم هنوزم سلامی دل نگفته سری سبز دلی شد که داری همه دارد سرودی وفا را همه زمزمه دارد عجب خوش گپی یار مزه دارد غزل پوش غزل نوش لبی یار مزه دارد دوامش نخونیم دوامش در کلیپ تماشا کنیم идомаашро худо хоҳад дар клип ҳатман тамошо кунед бисёр ҳам як ба шумо писанд меояд. Саволи дигар Парвона, барои интихоби либос ба шумо ки кӯмак мекунад? Бисёриҳо аҳамият доданд, мегӯянд ки як бор ҳамин саволро пурсед ки вибраш дар дасти кист? ҳеҷ кас. Ман стилисти худам ҳамин модари ман дар пӯшидани либос як зани бисёр интихобш то алонам ки синсоншон рафтан ба ҷой расидан то ҳозирам агар як матои қиматбаҳоям боша агар ба он кас маъқул нашавад интихоб накунанд он кас чиза намепӯшанд курта намекунанд мегӯянд ин да ман намезебад. Ман як чизе ман мепӯшам ки медонам ки масалан кафша бо чиз бо кадом либос бо кадом болопӯш бо кадом масалан рӯмоли сар ҳамаи ҳамин интихобшон. Ман интихоб тарафи модарам рафтагия ки аз аввал аз кӯдакӣ то ҳозир стилист ман стилисти худамам. Ман худам чизе ки маъқулай масалан медонам мебинам ки чӣ ки чиз ба чиз мезебад. Шумо наметавонед ки масалан ҳозир ширчоя дар дарунаш ош паловои бо роғани зағира андозае кобеду хӯред ин мешавад рӯсо мегӯянд ки вкус надорад безвкусица мегӯянд. дар либоспӯшиам ҳамин либоспӯшиам як ваи нозукӣ худша дорад. агар вақти интихоби либоса натавонӣ бо агар дар шоу бизнес вақти ту бошӣ интихоби либоса натавонӣ ин 50% маъруфиятта мегирад. 50% маъруфияти одам дар ҳамин шоу бизнес агар интихоби либос надошта бошӣ масалан ранги сурха ба сабза ба зарда ба кабуд ҳамая оштупакада агар пӯшӣ агар 50% ҳамин шӯҳратта мекушад ин чиз. барое ки мардум на танҳо шунаванда мардум бинандаам ҳастанд чашми бино доранд ин чиза мебинанд. мардуми мо як мардуми нозуке ҳаст ки 90% мардуми мо дар интихоби либос дар интихоби сухан дар интихоби масалан рафтор дар саҳна ҳама ин чиз хеле қавиянд. ино бақувватанд ин чиза ҳамаша мефаҳманд медонанд. ино ҳофизо байни худшон бахиланд инқадар бахиланд ки инш мебинад ҳамин чиз назебидай мебинад якҷош як безебай хушрува зебидайта намегӯянд ки духтар ҳамин чиза ту назеби. ман мегӯм ман рӯи рост мегӯм ман ва ё хурсанд мешаванд ки ман гуфтам ки ҳамин стила кади биромадӣ ту да назеби ай ҳамин чиз ту рейтингат поён мефуроя накун дига инҷа ана ин хел пӯш дар хондани ту сабку услуби ту да ин либос мезеба. барои чи ту масалан мебурӣ да у пара ту шиштай да и пара майёрӣ да танат либоси пироҳани аврупоӣ инҷа то инҷа разрез шляпа дар сарат вай да куҷо тоғри мегӯя. ягон ҳофизои европа шумо дидед ки масалан суруди титаника хонаи куртаизо чакан катӣ нести хеле габар. пас чӯ ҳофизои мо суруди қишлоқигӣ мехонад суруди маҳаллагӣ мехонаду масалан клубни суруд не сурудои эстради не ю либоси тамаша мебинем ҳеҷ тоғри намебиёд. ин дуюмш айби режиссёраам ҳаста. масалан ман режиссёр агар бошам ман мегӯям манам пултам дар кор нест ман худман ҳеҷ вақт вай ма дар замин оварда сатма намерасонам либоста дигар ҳамин чиза мепӯшӣ пӯшидӣ напӯшидӣ ман тия съёмка намекунам ман тия сабт намекунам. қадами Қурбон пешниҳод кунад ки Парвона бо ман дуэт сароед қабул мекунед? қадами Қурбон? бале. ман намедонам қадами чӣ мехонам. агар пешниҳод шавад пешниҳод чӣ не барои чӣ не шояд рад мекунед. ҳама ягон ҳофизое ки ҳозир мо сатҳои баланд рафтагиянд масалан фикр накунанд ки ҳозир ино аз аввал ҳамин хел омада буданд. не ҳар як ҳофизае ки мо ҳофиза шудагиянд ҳозир масалан худошона ситора мегирану масалан шояд ҷое мешад ки салом мекунанд ку дигаро кати ҳамаи ҳамин қати оҳангсоз қати музикантошон якум дуэт хондагиянд қати масалан як одамое ки умуман ва ҳеҷ ки намешиноса ҳамин лиш би бурояну хонану як кас бина иноя шиноса гуфта ҳако ҳозир дигар шояд ҳама одамое мебинанд ва ё писандам намекунанд қачон гап намезананд ки не ман звезда одам ай
ҳамин сатҳи одамгариш бояд берун набурояд. қадами қурбонаи вай, қадами қурбонам барои худаш як одами масалан агар мо ихел гирем, агар аудитория калон дорад, аудитория калон ки дар программаҳои телевизионӣ астан кина, программаи аввали астан кина ки яке ай телевизионҳои калонтарини Россия ки аз Европа аз Амрико ҷо калоне ки рафта баромад кардагия ай ҳофизои мо, қадами қурбон рафтагияю Абдурозиқ ино рафтагиян, кадом ҳофизои номдори мо рафтагиян онҷо не ки таклиф кардагиян. Моя ҳечка намешиносад онҷо, ки мешиноса моя? Иноя мешиноса? набояд писхан зад. Не, масалан чиво не? Масалан ман ҳозир қадами қурбон як дует мехонам, мумкин мана қадами қурбонро даъват мекунанд, астан кина мана қатиш мебаранд. Чиво ман наравам барои як суруд шуда Андрей Малаховам, вақти ман мухлиси Андрей Малаховам, барои чӣ наравам? ҳатман як зиндагида ҳар як шанс дорад, як шанси калона. ҳамин шансҳо истифода бурдан дар кор. Парвона ҷон, мо бисёр хурсанд шудем ки шумо таклифи моро рад накардед, омадед ва бисёр як суҳбати хубу ҷазоб буд ки пешкаш кардем. бинандаи мо аз Амрикову, Аврупову, Москваву, тамом минтақаҳои Русия ҳастанд, инчунин аз дигар давлатҳо моро мебинанду тамошо мекунанд. умуман баҳри ҳамин тоҷиконе ки моро сидқан дӯст медоранд тамошо мекунанд, чанд ҳарфе бигӯед? ман чӣ гуфта метавонам ба ино тамоми ман медонам ки ман қадар сол худам дар ғарибӣ зиндагӣ кардагӣ, ман бачаҳои ғариба, занои ғариба ҳамаша мефаҳмам. агар мегӯянд ки гадои ватан бошу, шоҳи дигар мамлакат не. ҳазор ман медонам ҳозир тоҷикои мо азоб намекашанд, азият намекашанд, вале 5 сол пеш 10 сол пеш буд ки азият мекашидани. ҳозир ҳамаш дар Европаву дар хориҷаву дар Русия дар инҷо кор мекунанд, ҳамаш пулёбанд, ҳамаш зиндагии хуба медонанд чи ай, ҳамаш масалан ресторанои тарабхонаҳо, ресторанои хуба медонанд чи ай, либоси бренда мефаҳманд дига чи ай. аз ин ба ин чизо дига тоҷики моя, мардуми миллати тоҷики моя ба ин чиз дига асlan ҳайрон карда наметонӣ, барое ки мардуми мо ҳама чиза диданд. ҳазор бор шукри давлатмон, ҳазор бор шукри пешвои миллат, ҳазор бор шукри ҳукумати мо ки дар як ҳукумати зиндагӣ дорем ки моя тамом озод кард, тамоми рӯи дунё самолётҳои моя сар дод, тамоми рӯи дунё визои мона сар дод. мо мерем, мебиёем, мо мебинем, ёд мегирем ай дига мамлакатҳо, либоси бренд пӯшидана, ғазои хуб хӯрдана, масалан ҳамаи ҳамина. барои ҳамин ҳазор бор шукр, 100 000 бор шукр ки амният дорем, амнияти хуб дорем. мо шаб нимишаб метавонем дар беруно гардем, дилмон пура, фарзандои мо нисфи шаб аз кор бармегарданд, хона мебиянд соҳ саломат. ин як давлати калона. ҳазор бор шукр. барои ҳамин ман тамоми тоҷико монда, чӣ тоҷикои Тоҷикистон, чӣ тоҷикои рӯи дунё, ман фақат як таманно дорам, ҳар ҷо бошед сари баланд дошта бошед, барое ки мо тоҷем, мо тоҷи сарем, мо тоҷикем. дар ҳеҷ ҷо мамлакати мо номашо паст накунанд. дар ягон ҷо ҳатто гурусна мондед ба ягон роҳи бад наравед. барои ҳамин қадона одам мехӯрад, ҳамин оба мехӯрад, ташнагӣ мешкунад, тез пушаймон мешӣ. не ки барои анами қатраи об мард боше, худотона ба даст гире. ҳеҷ гап надорад. агар ҳамин рӯз ки одамизода худованд агар ҳама оба дода боша, як қурт оба ҳозир нахӯрдӣ, баъди ним соат вая метия, саҳар метия ё шаб метия. неки ҳеҷ вақт барои ризқ, барои як моли, ҳамин моли дунё ягон роҳи бад да наравем. номи ватанмона бад накунем, номи миллати худмоя паст накунем. ҳамата аллоҳ нигаҳбон бошад. ташаккури зиёд, бисёр як суҳбати хуб буд ва Парвонаҷон ваъда медиҳанд ки боз дар барномаи минбаъдаи мо иштирок карда аз навгониҳои худ хабар медиҳанд. муҳоҷирони азиз, агар айни ҳол моро тамошо доред, мо ба шумо тавсияи хуб дорем. аҳамият дода бошед, мо муддати дароз аст ки як ширкатро ба шумо тавсия медиҳем. ширкати Баха метавонад ки барои документҳои шуморо тахт намудан шуморо ба граница бурда бо сари баланд ба ҷоятон баргардонад. пас бемалол метавонед ки ба Баха муроҷиат кунед. бисёр ҳам ширкати боваринок аст. марҳамат, ширкати боваринок, ширкати Баха.